Zombie Apocalypse. السلام عليكم ورحمة الله. إذا اليوم إن شاء الله غنخدموا على تمارين جديدة مشترك. الدرس ديال اليوم هو المستقيم في المستوى. لا droite dans le plan عندنا 3 points، عندنا A B C et deux vecteurs اللي هما U بالبارامتر 1 و V بالبارامتر 1. السؤال الأول هو donner une équation cartésienne de la droite AB. غنخدموا deux méthodes، الميثود ديال déterminant والميثود ديال forme générale. نبداو بالميثود الاولى، جوج بهم غنخدموا بواحد بالفيكتور ا بي. خاصنا نلقاو الفيكتور ا بي اللي هو الفيكتور ديريكتور دو لا دروات ا بي. اذا اول حاجه غنحسبوا، غنحدد لي كوردوني ديال ا بي. اذا بروميير ميثود وهنا غنديرو دوزيام ميثود. دوزيام في البروميير ميثود غنخدمو بالفورم جينيرال. باش نخدمو بالفورم جينيرال اول حاجه خاصنا الفيكتور ديريكتور نحطو واحد البوان تنتمي الى المستقيم. اذا حنا عندنا ا بي، عندنا ا تنتمي للمستقيم وعندنا بي تنتمي الى المستقيم. اول حاجه نحدد الفيكتور ا بي. اذا الفيكتور ا بي غنخدم به في الميثود بجوج. اذا عندنا ا بي نحدد لي كوردوني ديالو هو اكس بي موان اكس ا y بي moins y a. Les coordonnées de A B x b هو l'abscisse de B اللي هو 1 moins x a اللي هو l'abscisse de A هو 2. 1 moins 2 هي moins 1. عطينا هنا moins 1. y b هي 3 moins y a هي 1. 3 moins 1 عطيني 2. alors A B هو le vecteur directeur de la droite A B. les coordonnées ديالهم moins 1 et 2. donc اول حاجه on a l'équation cartésienne de la droite AB et de la forme AX plus BY plus C égale à 0. La forme générale de l'équation cartésienne est AX plus BY plus C. المطلوب لنا هو نلقاو A نلقاو B نلقاو C. إذا A et B كنلقاوهم بالفيكتور ديريكتور. إذا ناخدو puisque AB est le vecteur directeur de la droite AB, alors حنا القاعده اللي عندنا هو ان ا بي هي حنا ديجا عندنا لي كوردوني ديالها هي 1 موان 2 هذه كتساوي موان بي اي ا. اذا من خلال هذه القاعده غادي نلقى بي ونلقى ا. donc a égale à 2 et b égale à 1. إذا بالنسبة لهذه الحالة حنا لقينا A et B بقى علينا نلقاو C. donc dans ce cas l'équation cartésienne de la droite AB, il s'écrit sous la forme maintenant on a l'équation A et B لقيناهم. alors A égale à 2 يعني 2x, B égale à 1 يعني plus y plus C égale à 0. واش هذه هي ليكواسيون اللي خاصنا نلقاو؟ لا مازال ما لقيناش ليكواسيون، باقي يلاه لقينا ا اي بي. خاصنا نلقاو سي باش نحدد ليكواسيون ديال لا دروات ا بي. اذا باش نلقاو سي خاصنا شنو صار لينا غير الفيكتور ديريكتور دو لا دروات ا بي اللي هو موان 1 اي 2. دابا خاصنا
نستغلوا المعطى الثاني، حيت باش يمكن لك نقسم تلقى المعادله ديكارتيه لمستقيم ا بي، وخاص تكون عندك متجهه موجهه ويكون عندك نقطه من المستقيم. اذا ناخذ واحد النقطه من المستقيم سواء ا سواء بي، ناخذ النقطه بي تنتمي الى المستقيم، ياك تنتمي الى ا بي. اذا قبل ما نبداو في الميثود الثانيه نكملوا في الميثود الاولى. اي puisque B il y a 1, 3 appartient à la droite AB, alors les coordonnées de P, vérifions l'équation cartésien, d'où غتولي عندنا 2xb plus yb plus c égale à 0. ونعوض les coordonnées et par suite 2 fois xb عندنا هي 1. إذا 2 fois 1 plus y اللي هي 3 plus c égale à 0. d'où في هذه الحالة c égale moins 5. Et par suite l'équation là نكتب l'équation نعاود نكتبها. إذا l'équation cartésienne de la droite AB هي 2x plus y 2x plus y moins 5 égale à 0. هذا بالنسبة للميثود الأولى. الميثود الأولى فيها كتبة بزاف. الميثود الثانية داكشي قليل ولكن خاصك تخدم بالديتيرمينون. إذا شنو عندنا في الميثود الثانية باش نخدم غنخلي هاد أ بي لأن نحتاج أ بي، غنحتاج الفيكتور أ بي. في الدوزيام ميثود شنو عندنا؟ غنخدمو بالديتيرمينون. إذا ناخدو soit m ناخدو x et y les coordonnées ديالها appartient à la droite de D. Là, soit m un point du plan. من بعد نكتبو un point du plan. ناخذ واحد ان في الدوزيام ميثود، ناخذ واحد البوان ان اللي لابسيس ديالو هو اكس واللوردوني ديالو هو ايكغيك. الوغ هاد البوان هادي الا كتنتمي للمستقيم دي ف ا ام غتكون متوازيه مع الفيكتور ديريكتور، يعني ا ام ولا بي ام بحال المستقيم ا ام غادي يكون متوازي مع المستقيم ا بي، هو بالعكس غادي يكون مطابق معاه ماشي غير متوازي. اذا ا ام و ا بي غادي يكونوا متوازيين، يعني لي فيكتور ا ام et les vecteurs AB sont collinéaires. يعني الديتيرمينون اللي ما بيناتهم غتكون ايكال ا 0. في هذه الحالة M appartient à la droite AB si seulement si، يعني أن AM et AB sont collinéaires. c'est-à-dire sont collinéaires. يعني si et seulement si déterminant ما بين AM et AB égale à 0. يعني AM الفيكتور AM لي كوردون ديالو هو x m moins xa. xa ديجا عندنا xa عندنا هي 2، يعني x moins 2 y m moins ya. ya عندنا هي 1، وبالنسبة لأ بي راه ديجا حاسبينو هي moins 1 و 2 إيكال 0. وهاد ديتيرمينون هنا تعطينا ليكواسيون كارتيزيان. إذا تعطينا هنا 2 فوا x moins 2 نضربو هذا في هذا ثم ندير ناقص ونضرب هذا في هذا، ندير ناقص ونضرب هذا في هذا. إذا في الأخير 2 فوا x moins 2 ناقص
موان زان عاوتاني تولي بليس مضروبة في إكراك ناقص واحد تساوي زيرو. Si seulement si 2x moins 4 plus y moins 1 égale à 0, si seulement si 2x plus y moins 5 égale à 0. Voici l'équation l'équation cartésienne de la droite AB de la forme 2x plus y moins 5 égale à 0. Dans les deux cas, في الحالات بجوج خلاتنا هي 2x بلس y موان 5. إذا سواء تخدم بالديتيرمينون فاش كتبها بزاف، إذا تاخذ واحد البوان ام، هاد البوان ام ضروري ما تاخذ لي كوردون ديالها هما x و y، يعني بصفة عامة مجهولة ما محداش، يعني x و y الأفصول x والأشوب y، وتوضع ام تنتمي للمستقيم اللي انت باغي تلقى ليه ليكواسيون كارتيزيان ديالو. إذا حنا بغينا نلقاو ليكواسيون كارتيزيان دو لا دروات أ بي غناخدو ام تنتمي للمستقيم أ بي. إذا ناخدو نقطة من هذاك المستقيم مع ام غتعطيني متجهة أ ام، سواء أ ام سواء بي ام على حسب النقطة اللي خديتي. إذا أ ام ولا بي ام، وهذيك أ ام ولا بي ام غادي تكون متوازية، وغتكون متوازية مع المتجهة الأخرى، المتجهة الأخرى اللي هي الفيكتور ديريكتور دو لا دروات أ بي. إذا بويسكو أ بي هو الفيكتور ديريكتور دو لا دروات أ بي، و أ ان بوان qui appartient à la droite AB, alors MA et AB sont collinaires. Et les deux vecteurs sont collinaires, وبالتالي فالديتيرمينال ما بيناتهم غتعطينا زيرو. إذا كان الديتيرمينال ما بيناتهم كتساوي زيرو، فهذاك الشيء اللي غادي نحسبوه، داك الشيء اللي عطينا هي هذاك الشيء اللي غادي نوصلوا ليه في الاخر هي ليكواسيون كارتيزيان دو لا دروات AB. دوز دابا السؤال الثاني. دوني une représentation paramétrique de la droite delta passant par le point B et parallèle à la droite AC. في السؤال الثاني خاصنا نلقاو باش يمكن ليا نحدد لو ريبريزونطاسيون بارامتريك دو لا دروات دلتا، خاصني نلقى الفيكتور ديريكتور دو لا دروات دلتا، وخاصنا ناخذ واحد البوان اللي تكون كتنتمي لهذا المستقيم. اذا اول حاجه الفيكتور ديريكتور دو لا دروات دلتا هو الفيكتور AC. puisque AC متوازي مع دلتا، alors le vecteur AC est un vecteur directeur de la droite de la droite delta. نحدد دابا لي كوردوني ديالو، إذا AC لي كوردوني هو XC moins XA YC moins YA، يعني أن AC لي كوردوني ديالها هما XC، عندنا هي moins 1 moins XA moins 2 moins 1 moins 2 moins 1 moins 1 moins 2 ثم YC اللي هي 2 moins 1 2 moins 1 et en final عندنا هنا moins 3 وهنا 1. إذا هذا هو الفيكتور ديريكتور دو لا دروات دلتا، وعندنا بي ان بوان appartient à la droite delta. إذا في هذه الحالة delta de représentation paramétrique كندير x égale y égale هنا كنحط un point appartient à la droite delta، ناخدو البوان B عندنا هنا 1 3 هي 1 3 وهنا بليس هنا كنحط les coordonnées ديال الفيكتور ديريكتور دو لا دروات دلتا. إذا الفيكتور ديريكتور دو لا دروات دلتا هو موان 3 موان 3 1 موان 3 1. إذا في هذه الحالة عندنا هنا موان 3 تي وهنا بليس 1 تي، إذا بليس تي، وهنا تي est un paramètre réel. La représentation paramétrique de la droite delta passant par B et parallèle à la droite AC يعجب. إذا إكس تساوي 1 ناقص 3 تي
وهنا إكغيك تساوي 3 زائد تي. السؤال اللي من موراه montrer que le triangle ABC est rectangle isocèle. ما حدوش لينا في أي نقطة. غادي نحسبو حنايا AB أو كاري. نحسبو AB أو كاري، نحسبو BC أو كاري، ونحسبو AC أو كاري. إذا نحسبو لي ديستونس AB AC et BC. نشوف واش كاينه شي علاقة ما بيناتهم. إذا غنخدمو بالتيوريم دو بيتاغور. نحسبوه دابا سؤال 3. أبي العلاقة ديال أبي هي الغاسين ديال إكس بي موان إكس أ لو تو أو كاري بليس إكغيك بي موان إكغيك أ لو تو أو كاري. إذا في هاد الحال إكس بي موان إكس أ، إكس بي هي 1 موان 2 1 moins 2 هي moins 1 moins 1 au carré تعطيني واحد. ثم إكغيك بي قلنا moins 1 1 moins 2 هي moins 1 au carré هي بليس 1. هنا 3 moins 1 هي 2 2 au carré تعطينا هي 4 2 au carré هي 4. إذا شحال عطاتني أ بي إيكالا 5. شوف دابا أسي. إذا أسي كتساوي الغاسين ديال إكس سي موان إكس أ لو تو أو كاري زايد إكغيك سي موان إكغيك أ لو تو أو كاري. فهاد الحالة إكس سي هي موان 1 موان 2 موان 1 موان 2 غتعطيني هنا موان 3 لو تو أو كاري. و إكغيك سي هي 2 موان moins 1 2 moins 1 هي 1 au carré. في الأخير 9 plus 1 égale racine de 10. racine de 10. نحسب دابا بي سي كلهم خاصنا نحسبوهم. حنا خاصنا نلقاو علاقة بيناتهم باش يمكننا نحسبو نبينو المثلث قائم الزاوية. إذا هنا إكس سي هادي كنظن تخرج مثلا هي 5 إكس سي موان إكس بي لو تو أو كاري بليس إكغيك سي موان إكغيك بي لو تو أو كاري. إذا هنا إكس سي هي موان 1 موان إكس بي موان 1 موان 1 هي موان 2 لو تو أو كاري موان 2 لو تو أو كاري بليس إكغيك سي هي 2 موان 3 2 moins 3 le tout au carré هي moins 1 au carré. في الأخير عطينا هنا دي 4 plus 1 هي racine de c. Then, dans le triangle ABC, on a AC au carré égale AB au carré plus BC au carré. Donc, d'après la réciproque du théorème de Pythagore, ABC un triangle rectangle en B. باقي ما كملنا السؤال. تريونغل ريكتونغل اي ايزوسيل. اذا في هذه الحاله حنا عندنا ا سي حنا عندنا ا بي ايكال بي سي ا بي ايكال بي سي
فون هنايا غاسين دو 5 هنا غاسين دو 5 هنا غاسين دو 5 اذا هنا الغاسين ديال 1 بلس 4 راهو غاسين دو 5 هنا عندنا ا بي ايكال بي سي ا بي ايكال ا بي ايكال بي سي الوغ سو تريونغل اي ايزوسيل اون بي وعندنا ريكتونغل الوغ غيكون ريكتونغل ايزوسيل اون بي اذا في هذه الحاله et puisque BC égale à B, alors ABC est un triangle rectangle et isocèle en B. هذا الجواب ديال السؤال هذا فيما خصك تجاوب على السؤال 3. Déterminer M sachant que E et V sont collinéaires. هذا السؤال 4. U et V sont collinéaires يعني أن la déterminant ما بين entre U et V égale à 0. Alors U et V sont collinéaires si et seulement si déterminant entre U et V égale à 0. Si et seulement si déterminant يعني نحط دابا les coordonnées de U عندنا هنا M plus 3 هنا عندنا 2 هنا عندنا 1 وهنا عندنا 1 plus 2 هادشي إيكال à 0. Si et seulement si دابا نضرب غتعطيني M plus 2 facteur de M plus 3 moins 2 égale à 0. Si et seulement si غتعطيني M au carré plus 3M plus 2M plus 3M plus 2M et plus 5M plus 6 2 fois 3 moins 2 égale à 0. Si et seulement si M au carré plus 5M plus 4 égale à 0. ونحلوا هاد l'équation. لأن عندنا في l'équation de deuxième degré كنديرو دلتا. الوغ باش نحل هادي ندير دلتا. دلتا يعني A B et C. A عندنا هي 1 B عندنا هي 5 و C عندنا هي 4. الوغ دلتا هي B أس 2 الوغ B أس 2 هي 25 moins 4 A C شحال تعطينا 25 moins 16 هي 9. إذا دلتا إيكال 9. دابا نلقى الحلول. شنو غادي يكونوا الحلول ديال دلتا؟ L'équation admet deux solutions différentes. Et on a x1 moins b plus racine de delta sur 2a, ou x2 et moins b moins racine de delta sur 2a. Donc, l'équation admet deux solutions différentes. x1 اللي هي m1 عندي deux solutions حيت انا عندي x ما عنديش m. m1 هي moins b plus racine de delta sur 2a moins b هي moins 5 plus racine de delta هي 3 sur 2 fois a اللي هو 1. إذا تعطيني هنا moins 2 sur 2 هي moins 1. الحل التالي M2 égale à moins B moins racine de delta sur 2A et moins 5 moins 3 sur 2 fois 1. Il y a moins 8 sur 2, il y a moins 4. Moins 8 sur 2 et il y a moins 4. Alors les valeurs de M
déterminer M sachant que U et V sont collinéaires. Il y a M, M, U et V sont collinéaires, soit M égale à moins 1, soit moins 4. Donc d'abord, question simple. Déterminer M sachant que la norme de I égale racine de 5. Donc la norme de I égale racine de 5. Si et seulement si et seulement si, il y a quelle racine? La racine d'IL 1 plus 3, le tout au carré, plus 2 au carré, égale racine de 5. La face couchée au carré, il y a 1 plus 3, le tout au carré, plus 4, égale à 5. Si et seulement si, 1 plus 3, le tout au carré, égale 5 moins 4 égale à 1. Si et seulement si, soit 1 plus 3 égale à 1, ou 1 plus 3 égale à moins 1. حيت دخلنا الرacine هنايا دخلنا الرacine غتخرج لنا قيمة مطلقة la valeur absolue de 1 plus 3 égale à 1. إذا la valeur absolue de 1 plus 3 égale à 1, soit 1 plus 3 égale à 1, ou bien 1 plus 3 égale à moins 1. إذا si seulement si, soit تكون m égale à 1 moins 3 et moins 2, ou m égale moins 1 moins 3 moins 4.